ለእግዚአብሔር መንፈስ አማኸልናለሁ በሐቂ ህልውና እግዚአብሔር አማኸልናለሁ ካብ ጸሎት ጀሚሩ ሳዕ መዝሙር እንደገና ሕጂ ካብ ቃል አምላክ ማለት እዩ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታ እቲ ጎይታ ዝሃበኒ ቃል ክዛረቦ ዝሓሰብኩ ከም መሓላልፎ ዝሓሰብኩ ብኩሉ ተመሓላሊፉሎ ማለት እዩ ካብ ጸሎት ጀሚሩ መዝሙር كل تيارس تختانا خبزاني هاجر من نساني خبرنا أملا يوم يسوع قويتا أسكي يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياو سكن ناوج صلاة تزي يسوع كريستوس تمالن لومن نزل عالم نسي خبرنا أملا يوم هاللويا آياتنا يسمع هاللويا بار مصحف قدس دحازنا عبراويان 10:3 ካብ 1 ክሳብ 3 ዘሎ ነቢብና በመሰረት ክንቅጽል ኢላ ማለት ይخبرنا አምላክ መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብል ማለት እዩ ምንትዚ ንሕና ድማ ብኽንድዚ ዝኣክል ደበና ምስክር ተኸቢብና ኸሎና ንኹሉ ዝኸብደናን ነቲ ዝጠብቀናን ሓጢያት ነርሕቕ በቲ ኣብ ቅድሜና ተሓንቲጹልና ዘሎ መቃዳደሚ ከዓ ብትዕግስቲ ንጉየ ናብቲ ሕፍረት ንዒቑ ስለቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ሓጎስ ኢሉ መስቀል እተዓገሰ ኣብ የማን ኣምላኽ እተቐመጠ ጀማርን ደምዳምን እምነትና ኢየሱስ ንጠምት ምእንቲ ኸይትደኽሙ ነፍሳትኩም ከይሕለላን ነቲ ካብ ሓጥኣን ኣብ ርእሱ ክንትዚ ዝኣክል ምጽራር ተዓገሰ ዘክርዎ ክብርና ኣምላኽ ይኹን ሃሌሉያ ባርናይ ሎማዓንቲ ኣርስቲ ዜመት ዘለኹ ንክርስቶስ ንጠምት ናብ ኢየሱስ ንጠምት ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ናብ ኢየሱስ ምጥማት ማለት بخل لبخا بخل نفسها بجزابير تأمينك أو أتوكيرك كل جزابيها لا بجزابير بجبار مالتي كبرنا أملا غيره أبزك زي بزوج زتمت نجارات هالو بفلاين إحنا كم آمنتي كريستيان نبتي جمارن دمدامن ناي أمنتنا زخوري يسوع كريستوس نابو تراي إنا خلتمت زلنا خبرنا أملا غيره يسوع كويسة هاللويا بارزي حساب زي أب إبراهيم زرعنا يو زنبنا يو مالتيو اتقند أدامه نأمنت إبراهيم مالتيو بأفتك زيتي بزنوبرهم مكرا بزنوبرهم سجد بزكاتهم بزنبرة فترة اتأمنتهم تاين دخل خير دال خير مخنياتو حكيو نجارات بس حكا خلو سجد بس حكا خلو فتنة بس حكا خلو بسجا تدكم نايقدني جنا زي تدكم تاي تخون كيها نبتي جمارن دمدامن ناي امنتنا زخونه ناب كريستوس كنت امت كلنا جنا سجانا كوان تدخمه منفسنا يبرت يحيي ابتناي وشت حيلنا ابتناي وشت منفسنا بكريستوس يسوع تايجر يبرت يحيي كبرنا املاك يخون سلازي بتز مصاكم مكرا بتز مصاكم سدت بتي بكريستوس بمانكم زمت فتنا بو ايتسنبلو النابله بامنت كبرتعو بامنت كحيلو ايو نتو امنتي دزخاخرو زلو مالتي خبرنا املاك يخون سدتن كريستنا مكايتي كل جزء كريستنا مكرا له እንደህሪና ግብረ ሐዋርያት ማለትዩ ሐዋርያት እስጢፋኖስ ሰማዕት ምስኮነ በሙሉ አነታ ማህበር ታገረው አሳዲ ደማ ማለትዩ ስደት ገጢሟ ቁርጥ ሆነ ስደት ግን እቶም አመንቲ ናብ ኩሉ ከባቢ ዝነበረ ማለት እናዘሩ እንታይ ገብሩ ነይሮም ወንጌል ምስክሩ ነይሮም ወንጌል ባዝ ኸነይሮም መከራ ክመጽእ ከሎ ስደት ክመጽእ ከሎ ሽግር ክመጽእ ከሎ ንዕዩ አምላኽ ንኽብረ አምላኽ ክትቀመሉ ይዘለና كبرنا أملاك يقول مخنياته أنا دست بلن محبر الله محبر أنصوكيا أتوم
بسرناي استيفانوس زخونة مكرا تسديدهم ناب أنطوكيا مسكلو أو وانجيل مسبخو بقى نتي وتم ريهم زيهم سن كريستوس يمسلو ناي كريستوس بحر النوم ناي كل نجاراتهم سن كريستوس يمسلو لهم نمجمر تاجزي كريستيان قال نروح أوينا مالتي كبرنا أملاقيهم سلازي نعيا وانجيل كتقاموا له خلوا نري مالتي بنا حال فوشي زكاة منا نجر امنتنا خلح يولون أكاد نجر ندهرينا خندكبينا خلحللينا أب كريستوس ندهرت أميتنا جنا سجانا أنت دخمة منفسنا أعاد صبح أنت يقبر نحيل النابرت يوز خير كبرنا أمنا يخون سلازي أتصبح فتايز ولوم زلوا برتعو بأمنة برتعو ناب كريستوس تموتو ناب تجمعنا دمدامنا ناي امنتنا زخونه يسوع تموتو دجمرنا يسوع زفصمنا دم يسوع عينتكم اتوكركم ناب كريستوس كتموتو يو زنبرهم زلو مالتي خبرنا املاخ يخون بخدز زاكل دبنا مسكر تخبيبنا خلنا حجي نابي اتوالو معرف 10 تغلته كاب معرف 10 حدا تبكيسي زمت زلو مالت بغدز زاكل دبنا مسكر تخبيبنا خلنا خبل كله ناي امنت ابوتات اب ابراويان 10 حدا زلو كله بامنت استمسكروا نغزابير زخبروا اب امنتهم دصلعوا جغانو ناي امنت ابوتات አለው አው ማለት بخندز زاكل دبنا مسكر تخبيبنا خلنا اتي غعزو اسخم ايكونكم طرايت جمرو زلخم نحنا طراي كنا نجمرو زلنا قدمينا زحالفو الله نتي غعزتسي نتي وياتسي قدميناس زغدو الله ناي امنت ابوزات بعوت دزازمو نغزابير زخبرو كبرنا املاحكم بفلاي ابطسي 33 احرام بيبلايو نساتهم بامنت منغستات سعارو صدق غبرو نتي تسفا اتغبرو رخبو اف انا بس اصو نحي حوي اتو ابسلت سيف اساف دهان كاب دهان برتعو او وقي حيرو نسراويت عذاب اهدو كبرنا املاخ بخندزي دا اكل دبنا مسكر اللونا نغزابير زخبرو او امنتهم زصنو بامنت برتعات زغونو اغزابير زمسكرنو كبرنا املاخ يخو اتي هوتهم تنابهم تاكايدهم نرى نتمتناو كابهم نمهارو ነገር አለው ይዝብሎም ዘሎ ሰሃትኩም ድማ በዚ ዝገጥመኩም ዘሎ ፈተና በዚ ዝገጥመኩም ዘሎ መከራ አይተሰምሩ አብነትኩም ጽሩ በርቱ ናብ ክርስቶስ ጠምቱ እና በለ ከበራቱ አንኮሎ ኢና ንሪ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግና ካብዘን ኩሎም አቦታት ክንጽውዖም ጸርሐና ይበልጽ ክብርና አምላክ ይሁን ኩሎም ነጥፋት ተረኺብዎም ሰባት ስለዝኾኑ ደኺሞም ኢየሱስ ክርስቶስ ግና بكل خمس خمانا استفتنا بزيكا بحاتيات كبرنا أملاك يفهم يسوس قويتا هاللويا يسوس ندخلنا خبرت عنا يغيري ليك كهن أبسماي الله خبرنا أملاك يفهم يسوس كاب كلهم يبلت يسوس كاب موسى يبلت بفلاي أفتي قدامي كذا إن إبراهيم عرب تاريخه كامل أفتي يبلت كاب نبيات يبلت كاب موسى يبلت كاب آرون يبلت النابلة مصحف مبلات نا يسوع كريستوس لعلنا يزنقر مالتي خبرنا أملاك يخون سلازي ناب كريستوس تأمتو كي تحللوا كي تدخنوا النابلة خبرت عن كله إنا نري خبرنا أملاك يخون سلازي نحنا دما بعوض كنزاز من نحرقوينا بيانا أقل قلوتنا كل نقراتنا ناب كريستوس مس انت تراي ايو خبرنا املاك يفر نخل زطبقنا نخل زخبدنا نتي طبقنا حديات نرحق الى بقى كمسلهم كله سكناي ماراثون بيا كريستنا غعزي ناي حاصي غعزو زي كونسي ناي نوح غعزو ماراثون زقادمس 4 كيلومتر مش حقي نوح اميتهم يوم زقادمو مالتي كوي يخلو دما نابت حنص قدام علموا يوم زغوي ابتي 4 كيلومتر بزح دغامالو بزح
ችግር አለ ትዕግስት ክገብሩ ኣለዎ ዲሲፕሊን ክገብሩ ኣለዎ ክጎዩ ኣለዎ ትሬኒንግ ክገብሩ ኣለዎ ዝኸብዶም ነገር ድማ ክህሉ የብሉ ስፍሕ ኣካላት ክኸውን ይኽእል ክዳን ክኸውን ይኽእል ከምዚ ኣነ ጌርያ ዘለኹ ገይሮም ክጎዩ ኣይክእሉን እዮም ሓፂ ስረ ፎኪስ ነገራት ገይሮም እዮም ክጎዩ ዝኽእሉ ስለዚ ንኹሉ ዝኸብደና ዝጠብቀናን ሓጢኣት ንርሕቕ ክብል እንከሎ ንሕና ድማ ከም ኣመንቲ ሓጢኣት ንርሕቕ እዩ ዝብል ዘሎ ክብሪ ንኣምላኽ ይኹን ኣብ ህይወትናሲ ክንጎይ ድሕር ኮይናሲ ካብቲ መንፈሳዊ ህይወትና ንድሕሪት ዝጎተና ነገር ከይህሉ ፍርህ ክኸውን ይኽእል ሓጢኣት ዝተፈላለየ ዓይነት ክኸውን ይኽእል ዘይምእማን ክኸውን ይኽእል ነዚሲ ነርሕቕ ምክንያቱ ብደይ ቅድስና ንእግዚኣብሔር ክሪኦ ዝኽእል የለን ክንጎይ ከለና ምስ ቅድስና ክብሪ ንኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ሓደ ናይ ማራቶን ተቐዳዳማይ ይርኦ ነይረሲ ታንዛኒያዊ ብጣዕሚ ካብ ዝገረመኒ ማለት እዩ ኣብ ጉያ ማራቶን 4 ኪሎ ሜትር ይሓቀምሽ ናብ ጉያ ከሎ እግሩ እንታይ ኮይኑ ተቆፂ ከሎ ጉዩ ቀፂሉ ይጎይ እቶም ሓካይም ዕርፍ ተበልዎ ዕርፍ ኣይከኣለን ንዓባ ተበልዎ ከብል ኣይከኣለን ጀሚሎሞ ጉዩ ቀፂሉ ማለት እዩ ሰለይ እናበለ እቶም ቀዳሞ ዝወፅኦም እቶም ካልኣይ ሳልሳይ ዝወፁ ኾኑ ወፂኦም እቲ ህዝቢ ድማ ዝዕዘብ ዳርጋ ፍርቁ ኸይዱ እሱ ሰለይ እናበለ ኣብታ ቦቱ በፂሑ ማለት እዩ ምክንያቱ እሱ ተዓላሙ ናብታ ሕንፁፅ ዕላማ ናብኣ ከመይ ገይሩ ይበፅሕ ጥራይ እያ ተዓላሙ ኣብኣ በፂሑ ወንጅ ድሓርቶም ጋዜጠኛታት ስለምንታይ ደኣ እግርኻ ተቆፂኻ ከለኻሲ ነዚ ውድድር ዛዚምከ ከምዚ ይበልካ እዮም ኣነ እዩ ኣብ ዓደይ ክመፅእ ከለኹ ክውድእ ኢለ እየ መፅአ እምበር ከቋርፆ ኢለ ኣይመፀኹን ክብሪ ንኣምላኽ ይኹን እዚኣቶም ዝጎዩሲ ነቲ ሓላፊ ነገር ንግዚኡ ሽልማት ተወሲዱ ብድሕሪኡ ዝርሳዕ ንሕና ክንጎይ ከለና ግና ዓስቢ ኣሎ ነቲ ዘይሓልፍ ነገር ኢና ንቀራድም ክብሪ ንኣምላኽ ይኹን በቲ ኣብ ቅድሜና ተሓንፂፅልና ዘሎ መቀዳደሚ ብትዕግስቲ ንጉየ ኩልና ኣመንቲ ናብ ጎይታ ምስ መፃና ኣብ መስመር ቅድድም ኣቲና ኢና ክንጎይ ከለና ንሓድሕና እናተጠማመትና ኣይኮንና ንጉይ ኣነ ንሙሴ ንሳሚ እንዳርኣዮም ኣይኮነ ንጎይ ኣብ ቅድሜና ኢየሱስ ክርስቶስ ጌርና ኢና ንጎይ እቲ ሕንፁፅ ዕላማ ኢየሱስ ክርስቶስ እዩ ንቅድሚት እናርኣና ናብ ኢየሱስ እናርኣና ኢና ጉያና እንጎይ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ ልክዕ እቶም ጎየይቲ ናይ ማራቶን ናብቲ ሕንፁፅ ዕላማ ኣሚቶም ዝጎዩ ነፍሶም ብዲሲፕሊን ብትሬኒንግ ብኩሉ ነገር ዝጠብቆም ስብሒ ግጅፊ ገለ ኩሉ ቀኒሶም ዝጎዩ ካብ ኮኑ ንሕና ድማ ክርስትና ነዊሕ ጉዕዞ ስለ ዝኾነ እምነትና ዘድክመና እምነትና ዘላሕላሓና ዘበለ ካብ መንፈሳዊ ዕቤት ዘጉድለና ዘበለ ንቅድሚት ከይንጎይ ዝሕዘና ዘበለ ኩሉ ነርሕቕ ዝኸብደና ዘበለ ነርሕቕ ብትዕግስቲ ንክርስቶስ እናጠመትና ንጉየ ክብሪ ንኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እቲ ደጀመረ እግዚኣብሔር እዩ እቲ ዘፈፅም ድማ እሱ በዓሉ እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን እቲ ሰናይ ግብሪ ኣብ ሂወትና ተጀመረ ንሱ በዓሉ ክፈፅሞ እዩ ጥራይ ሓንቲ ካባና ክንገብሮ ዘለና ናብ ክርስቶስ ምጥማት የድልየና ክብሪ ንኣምላኽ ይኹን ምእንቲ ከይትደኽሙ ነፍሳትኩም ከይሕለላ ዘሕልል ነገር ብዙሕ ኣሎ ዘድክም ነገር ብዙሕ ኣሎ ኣብ ናይ ነዊሕ ጉያ ብዙሕ ነገር ድኻም ኣሎ ከይንደክም ከይንሕለል ክንብርትዕ እንተኮይንና ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሜና ጌርና ክንጎይ ኣለና ክብሪ ንኣምላኽ ይኹን ንእግዚኣብሔር ኣብ ቅድመ ጌረዮ ኣብ የማነይ ስለ ዝኾነ ኣይክናወፅን ኢሉ ዳዊት ንእግዚኣብሔር ኩሉ ግዜ ኣኸማ ኩሉ ግዜ ኣብ ቅድመ ጌረዮ ብየማነይ ስለ ዝኾነ ኣይክናወፅን ክብሪ ንኣምላኽ ይኹን እግዚአብሔር ኩሉ ጊዜ ኣብ ቅድሜና ጌርናዮ ኩሉ ጊዜ እቲ ምትማስ በቃ ሓሳብ ዘይኮነስ ኩሉ ጊዜ ዕለታዊ ናብራና
ንጉተ ሲና ምሽት ደቅስና ለይቆን كل جزء بقى كل جزء أكل منا خنبور يزلنا كبرنا أملاك يفهم داود نجزابير كل جزء أكل يسلز جبروز نبرة بيمانه يسلز خوانا أيكنا وصنين خبرنا أملاك يفهم داود كل جزء خنبور خوانا أكل بودي دو كبر نقول بتبعثي دوي 4 معات بودي أفكر كله حدا سبعي أكل مدواي بله داود قنا بتبعثي أكل بودي دوي صحاب أملاك كاتمت الله أنا بأملاك يمت الله كبرنا أملاك كل جزء إكسابير أكاديمي وسلاز جبرة من ريحة قوة صخله نامك قوة صخله داوود إكسابير من ريحة حاتي زوز كهاي دو خركبهم نابله مالتي من ريحة كاب إكسابير رغيم خاي وتس كل جزء إكسابير أكاديمي زجبر زنبرة لا إكسابير باريا داوود كبرنا أملاك سلاز هاتين مهارونها كاين هلل كاين دكم بزح قعزو الله قوية الله بعوض كنزازم كن قوي تصبو انت خويدنا تيز تبقنا زخبدنا زبلو كل حاطيات نجر يقول فرهي يقول نقنت ندربي بزق استدماء ناب كريستوس ناتمتنا ناب تحنصص علامة بكريستوس يسوس قوي الله ناب تعصب عوض كريستوس بقى لكريستوس إن أنا ناوخ بي علنا سلزي نفساتنا أي دخمان أي حللن إيه مالتي خبرنا أملاك يخون يسوس بيتاي هاللويا ماتيوس 14 إسران شوعة سراسة سرينا ناي بيتروس ونا ونركبنا مالتي قرأها يسوس بو أجوكم أنا أي تفرحوا إلو تزاربوا بيتروس مليسو قويتاي نسخة أنتهم كاس بيت ماي نابا خمت أزن ورو نسخة نقابلو شعوب بيتروس أبجابا وريدو بماي ناخد ناب يسوس متسع برتوق نفاس مصر آيقنا فرحة كتخل بجمرة دما قويتاي أدخلني إلو أوي كبرنا أملاك يفون يسوس قويتاي سلازي أبسخن نريئو مالتي توم حواريات بحر خودم كله قويتا دم أخذ سليلو مسكرة مالتي قويتا أما أخذ كتشنو أخذلو ريئوهم أبرام عيم قال يبل مالتي سعسلست ناي وقحتا إذا خوون زلو تأماتيو نبرتوق نفاسالو معبلالو يسوس كريستوس كومو خلو أي حدقو من كبرنا أملاك يفون بسال سايم كاس عسل السنة إليتي سومسن بدون كله يسوس متي مالتي متهات مسيل ومن ما ساتهم فرحوا كله ونرى مالتي يسوس كريستوس أجهم أنا أيتفرو أنا كبرنا أملاك يفهم يسوس كريستوس أنا خبرن كله أملاك النوتي إزجلس نمن تدلي اللهم مسورو نيسوس مسورو مو أنا مسورو تاخذ على حريرو مديهم إتي زلخو إيه زلخو زبالة نموسي مالتي أنا خبر كله ملوكتاوي سمو أملاك النوتي إزجال زلخو خبرنا أملاك يفو أجهم أي تفرحوا كلهم كله نري مالتي خبرنا أملاك يفو سلذي يسوس كريستوس مسمى أقول تاكين أمنت فتيرنا كم تفرحهم نبي يسوس كمستموت تاكينهم أمنت فتيرنا نجزا أبير منفس سمعك هلا أمنتي زفتر الكافر تبعاتي سمعك سيدان قبل نقول له أفراتي سمعك مالتي سلذي عطرس بويت أنا صلاة خون قال أمو تصوعني كما تسيلوا هجي عطرس أبزي بأمنة جميل الله مالتي مغنياته أبدأ بحري كخيل مس يسوس كريستوس كخون نافي الله مالتي بويت أنا منع إلو مالتي خبرنا أملاك يخون يترص صبق صبيمو أبدأ بحري كخيل جميل زي سوبر ناشنال بقى كخون زي كل نجار مسجز أبي تخون زي كل نجار يخون خبرنا أملاك يخون كبي نجاري بالعلم بحري مخال مع عمل الداخل يقول له مالتي إكساري المسوق كده نتي يترص بأمنته جميل مالتي
ከይሉ ሰብጊሙን ኢየሱስ ክርስቶስ እናጠመተ ማለት ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ክንጥመት እንኮለና እምነት አውሽና ያዓቢ እምነት ያዓቢ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ስለዚህ እምነት ድማ ምስጓም ትደልያ ስጉም ጀሚሩ ጽቡቅ ከይድ ጀሚሩ ጴጥሮስ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ድሓር ግና ጴጥሮስ ናብቲ ማዕበል ናብቲ ንፋስ ምስራአየ ክትሕል ጀሚሩ ኩሉ ግዜ ህይወትና ሆነ ኢየሱስ ክርስቶስ ክንጥምት እንኮለና እንደሓየልና እናበርታዕና እናጣሓስና ጸጋ እንዳረኸብና ኢና ንኸይድ ዓይንትና ኣዝራቢልና ናብ ካልእ ክንጥምት እንኮለና ድማ ልክዕ ብኡ መንፅር ነቲ ንሪኦ ናብኡ እዩ ዝኸይድ ማለት እዩ ናይ ስጋ መብራት ዓይና እዩ ስለዚ እቲ ዓይንና እንሪኦ እሱ በቃ ዝወርሰና ማለት እዩ ክብርና አምላኽ ይኹን ስለዚ ጴጥሮስ ጽቡቕ ሰጊሙ ግና ናብ ማዕበል ምስራኤ ክሰጥም ከሎ ንርኢ ኢየሱስ ክርስቶስ ግና ኢየሱስ ስለዝፀውዖ ኢየሱስ ድማ ኢልዎ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ስለዘጀመሮ ክትሕል ኢሉኻ ኢየሱስ ኣይገደፎም ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ዳዊት ከም ዝበልናዮ በቃ ንእግዚአብሔር ኩሉ ግዜ ኣብ ቅድመ ይገብሮ ኢሉ በቃ ብየማነይ ስለዝኾነ ኣይክናወፅ ስለዚ ከይንናወፅ ከይንሕለል ከይንደክም እንድሕር ደሊና ናብ ክርስቶስ ንጥምት ብፍላይ መንእሰያት ማለት እዩ እዚ ግዜ እዚ ብጣዕሚ ብርቱዕ ግዜ ክፉእ ዝኾነ ግዜ ብዙሕ ቴክኖሎጂ ብዙሕ ነገር ዘለዎ ግዜ ዓይንትኻ ክሰርቅካ ዝኽእል ግዜ ናብ ክርስቶስ ተጠሚትኩም ጥራይኹም ክትወፅዎ ትኽእሉ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ካልኣይ ዜና መዋዕል 12 ክንርኤና ክብርና አምላኽ ይኹን ወአምላኽ ኣይትፈርዶምን ዲኻ ንሕና ኣብ ቅድሚ እዚ ዝመፃና ዘሎ ዓብይ ጭፍራ ሓይሊ የብልና እንታይ ከም ንገብር ከዓ ኣይንፈልጥን ኢና ኣዒንትና ግና ናባኻ ይጥምታ ኣለዋ ክብርና አምላኽ ይኹን ኣብዚ ኩሉና ከም ንፈልጦ ንጉስ ኤሳፋጥ ናይ ይሁዳ መራሒ ዝነበረ ማለት እዩ بسراويت مستخببة عقله مسببة أو حيله أو كل سمو أيكون عميله مالتي من قصدي هو قال خلني أريو أنت خسر جنا نابجزاء بهير عندنا نابخايت مثال لواقي خبرنا عم لاغيفه بزول كله حزب إسرائيل نابجزاء بهير تلاقيهم بتصومن بتصولت الجلسهم نابجزاء بهير جيرهم خبرنا عم لاغيفه رجيت كابجزاء بهير تلاقيهم ኢየሱስ ጎይታ ስለዚህ መንፈስ እግዚአብሔር ድማ ናብ አዛሄል ወድ ዘካርያስ መጽእ ይብለና ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ገጽ እግዚአብሔር እንደል ኮለና ምርሒት እግዚአብሔር ድማ ይበና ክብርና አምላኽ ይኹን ስለዚህ መንፈስ እግዚአብሔር ናብ አዛሄል ወድ ዘካርያስ ምስ መጽእ እግዚአብሔር እትውግ ናይ እግዚአብሔር እሱኹም ኣይምልከተኩም እዩ እግዚአብሔር ዝዋጋልኩም ከቅድሜኹም ዝሓልፍ ኢሉ መንፈስ እግዚአብሔር ምርሒት ክቦም ከሎ ንርኢ ማለት ይኽብርና አምላኽ ይኹን እሳቶም ድማ እንታይ ገይሮም ልብሲ መዘምራን ዝገበሩ በቃ ከይኮነ ከሎ ንእግዚአብሔር ብምስጋን ጀሚሮም በቃ ተዓወት እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር ስለተዛረበ መንፈስ እግዚአብሔር ስለዝመርሐ በቃ በዓወት ጀሚሮም ብምስጋና ጀሚሮም ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ድማ ድቡቃት ሰራዊት አውፂኡ ነቶም كجبتوهم زمتوا تاجروا نصلاتهم حفيرهم كبرنا أملاك يفهم صلاينا سيطان كمت سنكلهم أبزابير توكلنا إنا نواجه وخبرنا أملاك يفهم كل جزء قد زابير كندلوا غندنا من رئيتنا زابير أبيوتنا يمتي خبرنا أملاك يفهم أبكبرها ورات مرة عصرت سلسلة حرينا أبتأ أنتوكيا زنبرت ما حبر مالتي كتصومون كتصلين كله قد إخزابير كدلين كله يبلغنا على أملاك كبرنا أملاك يفهم منفس كل السجانيسو برناباسن نباولوسن نتعيوز سواعهم فليلي كبلون كله ريو نرم على كبرنا أملاك يفهم
ስለዚህ ኩሉ ግዜ ገጽ እግዚአብሔር እንደለ ሆነና ምርሒት እግዚአብሔር ድማ ንረክብና ማለት ይኽብርና አምላኽ ይኹን ፍለይ ለይ ስለዝበሎ በመንፈስ ቅዱስ ድማ ተመሪሖም ክኾኑ ከለዉ ከዓ ንርኢ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር አጀሚሩ እግዚአብሔር ካይ የቀጽለካ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ወንጌል ክምስክሩ ኾኑ ከለዉ ሓደ ተልእኾ ወንጌል እቲ ምፍላዮም ንወንጌል እዩ ነይሩ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ኣብ ሓደ ከተማ ምስ ኣተዉ ባሪያ ኢየሱስ ዝበሃል ጠንቋሊ ከጋጥሞም ከሎ ንርኢ ማለት እዩ እታ ከተማ ጸልሚታ ነይራ እቲ ምስሌነ ብመን ዝምራሕ ነይሩ በቲ ጠንቋሊ እቲ ጠንቋሊ ኢድ ዝብሮ ነይሩ ዘማኽሮ ነይሩ ምክንያቱ ምስ ዝቕመጥ ነይሩ ጳውሎስን በርናባስን ምስ መፀ ግን ኣብታ ከተማ ብርሃን ኣትዩ እቲ ምስሌነ ነቶም ንጳውሎስን ንበርናባስን ቃል ኣምላኽ ክሰምዕ ደልዩ ዝፀውዖም እቲ ጠንቋሊ እንታይ ገይሩ ንኸይ እቲ ምስሌነ ንኸይኣምን ብዙሕ ነገር ክሳገይሩ ማለት እዩ ኩሉ ግዜ ብርሃን ኣብ ዘለዎ ጸልማት ይፈርስ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ክብርና አምላኽ ይኹን ጳውሎስ ድማ ነቲ ጠንቋሊ ንግዚኡ ዓይኑ ክዕውር ገይርዎ ኩሉ ግዜ ወንጌል እናሰበኽና ዓይኑ ንዕውር ማለት ኣይኮነን ግን ንግዚኡ ዓይኑ ክዕውር ኮይኑ ማለት እዩ እቲ ምስሌነ በቲ ዝኾነ ነገር ርዩ ናብ ጎይታ ክመጽእ ከሎ ንርኢ ክብርና አምላኽ ይኹን ስለዚ ንእግዚአብሔር ኣብ ቅድመ የርየ ንእግዚአብሔር ኩሉ ግዜ ኣብ ቅድመ የርዮ ብየማነይ ስለ ዝኾነ ኣይክናወፅኒ ኢሉ ዳዊት ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ዘጸአት 34:9 كنرينا خبرنا أملاك يخون كونه عموسي أب كرن سينا خورد كله بتي كاب كرن مرادو تنكلت تسلات مسكر أب إيد موسى نبرا موسى مسكزابير بمزرراو بتي قربت جلسو كم زد صبارقة عيفلت نيرو خبرنا أملاك يخون يسوع قويتاي موسى أبكرن سينا مسك زابير كزارارو كله نايكزابير كبري أبجلسو أنصباريو جلسو بريو خبرنا أملاك يخون السوق نايترون تومسو زنابارو جنا بكا تزوجنا نجربيهم فريهم كاموسي يسوع قويتاي كل جزء نحنا لما جلس زابير كندل خلنا نلعب زابير كنقرب كلنا هيوتنا تستقبلنا برهان مليسة أتدمر برهان أبصلمات يبرز صلمات دم حزون كبرنا أملاك يخون هيوتنا خبره من مليسو خدم عند حرقينو ناب إكزابير كنت متعلمنا ناب كريستوس كنت متعلمنا ناب زتموتو ينصبارو قلتهم دماغكوت أي كستعفر هيوتك شاي نقدر هيوتك يدمغ برهانك يبره برهاننا مزبر دما أبصلمات دما نجز برهان أبصلمات يجز كبرنا أملاك يكون كم زنا هواري أولوس برناباس زرعنا يوم أبتخذ ما جزيز نبرد صلمات كم سوق بزقرنا يوم نبزابي هالجنس زابي بزدلنا برهاننا بزدلنا قدما نايت صلمات حيله كأنا يكتير مخلياتو أبرهان صلمات ورحانتي واقع يقولون كبرنا أملاك يكون يسوع قويتاي هاللويا سلازي ناي إبراهيم أمنتي أمنتكم حازو بأمنت صنعوا برتعوا ناب كريستوس تأمتوا ناب تجمعين دمدامن زخوانه ناي أمنتنا يسوع نابو تأمتوا أمنتكم حازو كبلون كله إن أنا كبرنا أملاك يكون يسوع قويتاي هاللويا هاري باولوس كم زيرو سناي كندي تقالينا اتقوياي ودي تأمنتي حالي كل جزء نابك زابير زتمت مالتيو زجمرو نجر كي ودو يعرفنا زجمر إجزابيريو زفت سمك إجزابيري خبرنا أملاك يخون تقع إجزابير مسانا يزخون كبرنا أملاك يخون هاري باولوس كم يزودرو سناي كندي تقالينا اتقوياي ودي أمنتي حالي كلمة انت خوينا
ናብ ክርስቶስ ክንጥምታሎ እና ኸብርና ኣምላኽ ይኹን እቲ ሰናይ ግብሪ ኣባኻትኩም ዝጀመረ እዩ ማለት ዘጀመረና ኢየሱስ ክርስቶስ እዩ ዘፈጽመና ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ ነገራት ክንርኢ የብልና ጥመተና ኣብ ካል ክኸውን የብሉን ኣብ ክርስቶስ ሰንተር ጌርና ናይ ህይወትና እንድሕር ጎይና ግና ኣብ ትሕንፁፅ ዕላማ እቲ ሕንፁፅ ዕላማ ኢየሱስ ክርስቶስ እዩ ንቅድሚት ድሕረይ ዘሎ ዝጠብቀኒ ኩሉ እናገለፍኩ እዩ ናብቲ ሕንፁፅ ዕላማ ብክርስቶስ ኢየሱስ ናብቲ ዓስማ ዓወት ይጎይ ኣለኹ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ንሕና ድማ ከምኡ ብክርስቶስ ኢየሱስ ናብቲ ሕንፁፅ ዕላማ ብክርስቶስ ኢየሱስ ክንጎይ ኣለና ስለዚ ከምኡ እንድሕር ኮይኑ ኣይንሕለልኒና ኣይንደክምኒና ዝጠብቀና ነገር ኩሉ ኣሊና ማለት እዩ ልክዕ ከምዚ ክንሪኦ ፀናሕና ክርስትና ከም ናይ ጉያ ማራቶን ክገልፆ ፀንሐ ማለት እዩ ቀሊልና ንክርስቶስ እናጠመትና ጉያና ክንዛዝም ኢና ክብርና ኣምላኽ ይኹን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እስኪ ብድሙቕ ጣዕኢትን ብድሙቕ ዕልልታን ሃሌሉያ